نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ اسپیشل سیٹ ءَ ہوار پنچ ایم پی آں ہمک کس ءَ 50 کروڑ کلدار ءِ فنڈ رسیت کہ آنی 3 سال ءِ فنڈ 7 ارب 50 کروڑ کلدار بیت۔ آ مہلوک ءَ پسہ بدیاں کہ اے فنڈ کیچ ءِ کجام دمگ ءَ ہرچ بوتگاں۔ 7 ارب 50 کروڑ کمو زر نیاں۔ مہلوک پسہ دیگ بہ بیت۔ پاکستان نیشنل پارٹی عوامی ءِ راہشون ایڈوکیٹ عبید بلوچ ءَ نیشنل پارٹی ءَ ہوار بوہگ ءِ جار جتگ۔ تربت ءَ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ موجودگی ءَ ایڈوکیٹ عبید بلوچ ءَ بی این پی عوامی ءَ چہ دستکش بوہگ ءُ نیشنل پارٹی ءَ ہوار بوہگ ءِ جار جتگ۔ اے درگت ءَ نیشنل پارٹی ءِ جنرل سیکرٹری جان محمد بلیدی، سینیٹر کہدہ اکرم دشتی ءُ ایدگر موجود بوتگاں۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔